السلام عليڪم اسان لڳ داٻيجي شهر ابراهيم ڳوٺ وٽ موجود آهيون جتي هن مينهول ۾ پاڻي ڇوڪري ڀريندي ڪري پئي جيڪو چار ڪلهه کان وٺي نو بجي ڪريل 4 ڪلاڪ گذرڻ باوجود لاش نه مليو اڄ به ان جي ڳولا ٿي ٽوٽل 36 ڪلاڪ ٿي ويا آهن اڃا تائين لاش هٿ نه آيو آهي اچو ته ان باري ۾ موقف وٺون ۽ هنن جي مائٽن جو ڇا چوڻ آهي. جي ادا ٻڌائيندا ڇا ڇا مسئلو ٿيو ڪيئن پيش آيو. بابا اسان کي مسئلو ڪو به اڃا حل ٿي نه مليو آهي. حڪومت اسان کي همدردي ڪري اسان کي پنهنجو ماڻهو ملائي. اڇا ڪو چونڊيل چونڊيل نمائندو يا هتي ڪو اوهان وٽ ڪلهه کان وٺي ڪو ماڻهو واٽر بورڊ انتظاميا عملي وغيره مان ڪو آيو؟ وغيره جيڪي به چونڊيل نمائندا سڀني کي ڪيا آهن سي اڄ تائين اڄ ڪير ملي نه سگهيو آهي اسان کي. ۽ توهان چونڊيل نمائندن سان ڪنهن سان رابطو ڪيو؟ رابطو بس جن سان آهي ڪجهه انهن سان ڪيو آهي سين جن سان نه آهي اڄ تائين ڪونه انهن آيو. توهان کي يقين دهاني نه ڏياري ڳولا جي ته اسان مدد ڪنداسين لاش ڳولا ۾ اوهان جي؟ بس مدد ته سڀ ڪو چوي ٿو اچي ته ڪير به ڪونه ٿو نه. سکڻا دعويٰ ڪن ٿا اچڻ صفا لاء ڪير دعويٰ تيار ڪن ٿا. ڪونهي. اڇا پوء توهان ڇا سنڌ حڪومت ۽ واٽر بورڊ انتظاميا سان مطالبو ڪندا؟ مطالبو اهو آهي پهريان کان ته هنن جو اهي ڍڪڻا بند ٿيا وڃن اسان جي کي پنهنجو لاش معنيٰ اڄوڪي ڏينهن ۾ اڇا بند همدردي هتي ڪري پهرين به واقعا ٿي چڪا آهن ڇا؟ 3 4 پهرين به ٿي چڪا آهن پوء انهن کي اڇا هي شيء ملي نه سگهي آهي. اڇا معنيٰ غريب اوهان جو عوام آهي مطالبو جيڪڏهن ڪو وڏي ماڻهو جو ڪم ائين ٿي وڃي ها ته رات ۾ جي هر چيز پوء ٿي سگهي ٿي پر جي غريبن جو ڪير ٻڌي ئي ڪونه ٿو نه ڪو اچي ٿو. ته معنيٰ اوهان جو مطالبو اهو ته پهرين ڳالهه هي ته هن مينهول جو ڍڪڻ هڻائي پاڻي بند ڪيو وڃي. پاڻي بند ڪيو وڃي مٿان کان. اڇا. ان کان باوجود پهرين ته اسان جو اسان کي ماڻهو ڪڍرائين اسان سان همدردي ڪن. ڀائي توهان انهي جو والد صاحب راڻي خاصخيلي وارن ۽ انهي مائٽن جو توهان موقف ٻڌو ته هنن جو مطالبو اهو آهي گورنمينٽ سان سنڌ حڪومت سان ۽ واٽر بورڊ انتظاميا ته هن کي بند ڪيو وڃي ۽ اسان کي لاش ڳولا ۾ مدد ڪئي وڃي. ڪلهه کان وٺي اڃا تائين ڪو واٽر بورڊ عملي جو يا ڪو چونڊيل نمائندن مان اسان وٽ هتي ناهي پڳو مدد ڪرڻ لا اسين سنڌ گورنمينٽ کي مطالبو ڪريون ٿا ته فوري طور ان مسئلي تي نوٽيس وٺي ڪري واٽر بورڊ انتظاميا کي حڪم ڏنو وڃي ته جيئن ته هو اسان کي لاش ڳولڻ ۾ مدد ڪئي.